کر چکاں تاکہ سارے صاحبان، کیونکہ اے مجلس پاک لائیو ویندی پئی ہے کافی زیادہ ممالک اچ، تے ہر بندہ جیڑھے ہی سݨسی، انہاں دے مرحومین نوں ہی ایصال ثواب ہوسی اور انہاں دے صحت و سلامتی واسطے وی بہتری ہے۔ تاں انڈیا دا ہک تاجر ہئی، ٻہوں وݙا تاجر ہئی۔ آغائے دربندی لکھدن، آغائے دربندی بہت وݙا ناں ہے کتب المقاتل اچ۔ او لکھدن کہ انڈیا دا، ہندوستان دا ہک ٻہوں وݙا تاجر ہئی، اور ملعوناں نے، ناصبین نے کیا کیتا؟ اس دا گھر بار لٹ لیا، گویا گھر اچ جھاڑو پھیر ݙتا، اس نوں قید وی کرا ݙتا، کافی عرصہ قید رہیا۔ اس توں بعد ہک ݙینہہ رہندا ہئی، ڳل مصائب دی میں کریندا پیاں، ہک ݙینہہ رہندا ہئی تے او رہا ہو کے تے پہنچے اپݨے گھر۔ گھر جیڑھے پہنچے نا، ݙیکھو نا، ڳل میں ایہا کرݨا چاہندا، بندے دی تاں اوقات ہی نہیں نا، اے فرش عزا وچھاوے، اے کجھ کرے، کر ہی نہیں سڳدا۔ ملک صاحب، ایویں ڳل ہے نا، کوئی کر ہی نہیں سڳدا، کسے دی جرات ہی نہیں ہے، اوقات ہی نہیں ہے۔ بس او جو ہستیاں او فرماون، بس او ہوندا ہے۔ او سب کجھ مہربانی کرن تاں سب کجھ ہوندا ہے۔ عطا وی اوہو کریندن، پیسہ وی او ݙیندن، اسباب وی اوہو بݨیندن، بندے وی اوہو بھیڄیندن، سارا کجھ اوہو کجھ کریندن۔ ورنہ بندہ کیا ہے؟ بندے دے پلے کجھ نہیں، بندہ کجھ نہیں کر سڳدا۔ ڳل میں اوہا ٹیپ تے کرݨ لڳا اور آخری ڳل۔ ہک ݙینہہ رہندا ہے عشرہ محرم نوں، گھر آیا ٻیٹھے تے زار و قطار روندا ٻیٹھے۔ بیوی آہدیس، بھلا وی روندا کیوں ہے؟ روندا کیوں ہے؟ آہدا، میں بدبخت ہاں نا، شومی قسمت میری، ہمیشہ عشرہ محرم کریندا ہامی۔ تے کل عشرہ محرم شروع ہووݨا ہے۔ اڄ میرے کول پھوٹی کوڑی کائنی، میرے کول ہک پیسہ ہی کائنی۔ ملعوناں نے ظلم کیتا، میرا کاروبار ختم، ہر شے ختم، میرے گھر اچ جھاڑو پھرا لیا، اتنی تباہی مچا ݙتی۔ ہݨ میں کیا کریساں؟ روندا ٻیٹھے۔ گھر آلی وی اچھی ہووݨی چاہیدی ہے، مومنہ ہووݨی چاہیدی ہے، مولا دی ولایت آلی ہووݨی چاہیدی ہے۔ ہاں ہاں، ضروری ہے، ݙوہیں ݙوہیں ہووݨن۔ ہک ہووے تاں لڑائی رہندی ہے، ݙوہیں مولا دی ولایت آلی ہووے وت نسلاں سنور ویندیاں۔ ہاں ہاں، اے ضروری ہے۔ اڄ دے ماحول تے ہمیشہ دے ماحول اچ مولا دی ولایت اتنی ضروری ہے، کتنی ضروری ہے۔ قرآن اچ اللہ فرمیندا ہے، یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ۔ اللہ دے رسول نوں اللہ پیا حکم ݙیندا ہے کہ اگر توں اے پیغام نہ پہنچایا، رسالت دا کم ہی نہیں کیتا۔ 23 سال اتنے مشکلات، مگر ولایت علی اتنی ضروری ہے۔ تاں اسانوں وی سوچݨا چاہیدا ہے نا۔ جس لے اساں رشتے کروں، ݙیکھ بھال کے کروں، سوچ سمجھ کے کروں کہ ݙوہیں ولایت علی آلے ہوون۔ ہاں ہاں، اے نہ ہووے ہک ٻیا ہووے تے ہک ٻیا ہووے، نہ نہ، او تاں بس ساری زندگی لڑدے ہی رہندی ہے، لڑدے گزردی ہے۔ نہ نہ، سکون، گھر اچ سکون ہوسی تے ٻالاں دے سکون ہوسی۔ اور ولایت علی ابن ابی طالب دا اجرا ہوسی، نسلاں سنور ویسن۔ ہاں، تاں میں جیڑھی ڳل پیا کریندا ہاں، شوہر نوں آہدی ہے، ہاں، روندے ٻیٹھے، شاباش، روندا ٻیٹھے، مومن، موالی، مولا دا عزادار، حبدار، بہت بڑا اپݨے دور دا تاجر۔ بیوی آہدی سی، بھلا ہووی، روندا کیوں ہے؟ انہاں ہستیاں دا جنہاں دا ذکر کراوݨا ہے، انہاں سانوں اے بیٹا عطا کیتا ہے نا، اے بیٹا عطا کیتا ہے نا، ونڄ لے ونڄ نا دور شہر، تے آکھ چا اے ساݙا غلام ہے تے میں وچیناں۔ کوئی ہے کوئی ایکوں لوے؟ کوئی ہے جیڑھا ایکوں لوے؟ میرا غلام ہے تے میں وچیناں۔ بس دور دے شہر لئی ڳئے۔ اتھے ونڄ کے ایہو اعلان چا کیتس اچی آواز نال۔ تے بس اچانک کیا تھئے، عظیم کوئی نورانی ہستی تشریف فرما ہے۔ پچھدن، بندہ خدا، اے کون لڳدا ہے تیرا؟ او آہدا ہے، میرا اے غلام ہے، میرا اے غلام ہے۔ اچھا، حالانکہ مولا تاں ڄاݨدے نا، اے ساݙے جیہے کم علماں نوں، کم عقلاں نوں ݙسݨ واسطے، تیرا غلام ہے؟ آہدے، جی ہا جی، میرا غلام ہے۔ ویچݨا ای؟ آکھے، جی ویچݨا ہے۔ قیمت کیا لیسیں؟ آکھے، جی اتنی، جتنی انہوں ضرورت ہائی، او ݙسی۔ اس ہستی نے او تھیلیاں، او قیمت اوندے ہتھ اچ ݙتیاں تے او ٻچہ لے کے او ہستی تشریف لے ڳئی۔ ہݨ شام تھئی ہے تے ٻچے دے اکھاں اچ آنسو آئن، ٻچہ رووݨ پئے ڳئے۔ او ہستی فرمیندی ہے کہ ٻچہ روندا کیوں ہے؟ آکھے، جی او اچھے مالک ہن۔ ملک صاحب، او بڑے اچھے مالک ہن، میں اچھا انہاں دا نوکر تاں ہامی نا، تے اس یاد اچ مینوں آنسو آ ڳئے، میں رووݨ پئے ڳیا۔ اچھا، میں کوشش کریساں کہ میں نہ روساں، میں تہاݙی خدمت اچ کوئی کمی نہ آوݨ ݙیساں۔ او ہستی فرمیندن، اچھا، تیرے مالک ہن، توں انہاں دا نوکر ہیں، سچ ݙسا۔ آکھے، جی ہا جی، میں انہاں دا نوکر ہاں، او میرے مالک ہن تے میں انہاں دا نوکر ہاں۔ چنڳے نوکر ہوون نا تے مالک نوں یاد راہندن، مالک نوں یاد راہندن، اور چنڳے نوکر مالکاں نوں یاد رکھدن۔ اس واسطے میں رو پیاں۔ اچھا، میں آئندہ کوشش کریساں نہ روساں، تہاݙی غلامی کریساں۔ فرمیندن، ایں نہیں، توں ایں کر، جنہاں نے تینوں بھیجا ہے نا، پتہ ای مقصد کیا ہے؟ آکھے، جی مقصد تاں میں نہیں ڄاݨدا۔ او ہستی فرمیندن، مقصد تاں میں ڄاݨدا۔ او مقصد میں ڄاݨدا۔ کیا مقصد ہئی؟ کہ کل ہے عشرہ محرم دی پہلی، انہاں کراوݨی ہئی مولا حسین دا ذکر، پاک ہستیاں دا ذکر کراوݨا ہئی، تے اس واسطے انہاں تینوں غلام بݨا تے، ہاویں توں انہاں دا بیٹا، غلام بݨا کے تے ویچئے نے۔ تے اتھوں جیڑھے پیسہ پئے ملسی، رقم ملسی، تھیلیاں، درہم، دینار جو ملسی، اساں لے آسوں تے مولا دا ذکر کریسوں۔ پتہ ہے کس واسطے کیتے نے؟ آکھے مولا حسین واسطے۔ فرمیندن، او مولا حسین میں آپ۔ جس ہستی واسطے اے سارا کجھ انہاں کیتا ہے، او مولا حسین میں آپ ہاں۔ آ میں تینوں وت گھر پچاواں۔ اے خریدا ہی میں تینوں ہے، اتھے ہی میں تینوں لے آیاں، ہݨ پچیندا ہی میں تینوں گھر پیاں۔ آ، بس اکھ بند کر کیتیس، ݙوجھے لمحے اپݨے گھر دے ٻاہروں آئی، دق الباب کیتس، دروازہ کھٹکھٹایس۔ انہاں پچھے، کون؟ آکھیا بیٹا۔ انہاں آکھیا، اچھا تاں نہیں کیتا ہی، کیݙے شریف انسان ہن، کیݙے نیک انسان پئے لڳدے ہن، تینوں جو لے تے ڳئے ہن، توں بھڄ آئیں۔ آہدن، اماں بابا، دروازہ تاں کھولو، دروازہ کھولو، میں ساری روداد سݨیناں۔ ساری سݨائی اے۔ تے مولا اے وی فرمایا، ونڄ ݙیکھ، جیڑھیاں تھیلیاں تے جیڑھی میں رقم ݙتی ہئی نا، انہاں نوں، انہاں حالی ہتھ ہی نہیں لایا، حالی تیریاں ڳلاں ہوندیاں پئین۔ ونڄ پہنچ۔ بس او ڳلاں مکیاں، او ساری ڳل سݨا ݙتی۔ تے آکھݨ دا مقصد ہے، کسے دی جرات نہیں اے پاکاں دا ذکر کرا سڳے، کسے دی جرات ہی نہیں۔ ہر بندہ اپݨی استطاعت، بظاہر استطاعت مطابق کریندا ہے، مگر او ہستیاں ݙیندین، او ہستیاں عطا کریندین۔ میں وت دعا کریساں کہ ساݙے جیڑھے مرحومین، مومنین مومنات اس دنیا توں انتقال کر چکے ہن، ساریاں دا میں بار بار ہک ہک دا ناں لے چھوڑا ہے، میں ہݨ ساریاں دے من جملہ پیا۔